جی ڈڈیال اساں جائی رہے ہاں چوک نی طرف۔ چوک کی لائٹنگ وغیرہ ہوئی ہوئی ہے کافی، جیہڑا نا بتیاں وغیرہ بلیاں ہوئیاں۔ تے سوچیا چلو تساں کی اس نا دیدار کرائی نا، بہت ہی خوبصورت جیہڑا ہے نا ویو ہے اس نا، اور اے رات نا ویو ہے۔ تے چوک ہے مین چوک ڈڈیال، جسی بھٹی چوک بھی آخنے، شہید چوک۔ مقبول بٹ شہید چوک۔ اے لائٹنگ وغیرہ ہوئی ہوئی ہے، تے بہت ہی پیارا ویو ہے تقریباً۔ اے نظر اچھنا ہوسی ہے۔ لائٹنگ وغیرہ جیہڑی ہے نا، بلو لائٹ وغیرہ ہوئی ہوئی ہے، تے بہت ہی خوبصورت جیہڑا ہے نا منظر۔ صاحب دیاں کاوشاں اس وچ شامل ہیں۔ بہت خوبصورت ویو ہے۔ اے جیہڑا بورڈ بھی لگا ہے، مقبول بٹ شہید چوک سکوئر، انگلش اردو دوئیں لکھیا ہوا ہے۔ باقی اس نے مین گیٹاں پر جیہڑا ہے نا لائٹنگ وغیرہ ہوئی ہوئی ہے۔ اور باب محمود ہاشمی، پروفیسر۔ اسی جیہڑا ہے نا مین گیٹاں کی جیہڑا ہے نا، جیہڑا ڈڈیال مشہور شخصیتاں نے ناں دتے گئے، محمود ہاشمی، اس تو بعد جیہڑا ہے نا عبداللہ سیاکھوی۔ عبداللہ سیاکھوی۔ اس تو بعد جیہڑا ہے نا اگے ایک گیٹ ہے، اس نا جیہڑا ہے زمان صاحب نا ناں دتا گیا ہے، زمان علی۔ تے ایک ہور جیہڑا ہے جلال خان نے ناں پر جیہڑا ہے نا ناں دتا گیا ہے، جیہڑا ہے چوکاں دی۔ بہت ہی خوبصورت ویو ہے، تو تکی سکنے ہو۔ اگے ہن اساں جانے پے آں، اگے یک طرفہ سائیڈ آلی۔ تے دکاناں اکثر جیہڑیاں اکثریت بند ہیاں، کیونکہ رات نے 7 ہوئی گئے، تے لاک ڈاؤن ہے، جس نی وجہ سے اکثریت دکاناں جیہڑیاں بند ہیاں، تے باقی بھی جیہڑا کلوزنگ ہوئی رہی ہے۔ تے اکثریت دکاناں جیہڑیاں بند ہیاں۔ ہاں، بند کری۔